सास और बहू के दरमियान झगड़ा। सिराउल हमाती वल कन्नती औ अस्सिराउ बैन अल हमाती वल कन्नती। अल हमातु बिअसबिय्या मुंज़ु अन इस्तयक़ज़्तु व अना उनज़्ज़िफ़ व अंती नाइमतुन कमलिका। मुंज़ु अन इस्तयक़ज़्तु व अना उनज़्ज़िफ़ व अंती नाइमा कमलिका। सास गुस्से से, जब से मैं जागी हूं सफाई कर रही हूं और तुम सो रही हो जैसे कोई मलिका हो। मदर इन लॉ angrily, since I woke up I have been cleaning and you sweeping like a queen. الكنة ليس صحيحا أنا أعمل حتى وقت متأخر من الليل وأستيقظ مع الطفل عدة مرات. أنا أم لست خادمة. ليس صحيحا أنا أعمل حتى وقت متأخر من الليل وأستيقظ مع الطفل عدة مرات. أنا أم لست خادمة. یہ سچ نہیں، میں رات گئے تک کام کرتی ہوں اور بچے کے ساتھ بار بار اٹھتی ہوں، میں کوئی ملازمہ نہیں، بیوی ہوں۔ Daughter in law: That's not true. I work late into the night and wake up with the baby frequently. I'm a mother, not a maid. الحمات: لماذا لا تنظفين البيت جيدا؟ كل شيء في فوضى. لماذا لا تنظفين البيت جيدا؟ كل شيء في فوضى. ساس: گھر کو اچھی طرح صاف کیوں نہیں کرتی؟ سب کچھ بے ترتیبی کا شکار ہے۔ Mother in law: Why don't you clean the house properly? Everything is in chaos. الكنة: أنا أقوم بما أستطيع. أنت دائما تنتقدينني ولا تقدرين تعبي. أنا أقوم بما أستطيع. أنت دائما تنتقدينني ولا تقدرين تعبي. بہو: میں جو کر سکتی ہوں وہ کرتی ہوں اور آپ ہمیشہ مجھ پر تنقید کرتی ہیں اور میری محنت کی تعریف نہیں کرتی۔ Daughter in law: I do what I can. You always criticize me and never appreciate my hard work. الحمات: تعبك؟ أنت لا تعرفين معنى التعب. في زمان كنا نستيقظ قبل الفجر ونخدم أهل الزوج كاملين. تعبك؟ أنت لا تعرفين معنى التعب. في زمان كنا نستيقظ قبل الفجر ونخدم أهل الزوج كاملين. Mother-in-law: hard work or tiredness? You don't know the meaning of hard work. In my time, we used to wake up before dawn and serve our husband's family completely. تھکاوٹ؟ تم تھکن کا مطلب کیا جانو؟ میرے زمانے میں ہم فجر سے پہلے اٹھ کر شوہر کے تمام گھر والوں کی خدمت کرتے تھے۔ الکنہ: ذلك زمان مختلف ولست خادمة. أنا زوجة ولي حقوقي وكرامتي. ذلك زمان مختلف ولست خادمة. أنا زوجة ولي حقوقي وكرامتي. Daughter-in-law: That was a different time and I'm not a servant. I'm a wife. I have rights and dignity. بہو: وہ ایک الگ زمانہ تھا اور میں نوکر نہیں ہوں، میں ایک بیوی ہوں، میرے حقوق ہیں، میری عزت ہے۔ الحمات: ترفع صوتها. في زمان لم نكن نرفع صوتنا على أهل الزوج. كنا نحترم الكبار. في زمان لم نكن نرفع صوتنا على أهل الزوج. كنا نحترم الكبار. In my days, we never raised our voices to our husband's family. We respected our elders. میرے زمانے میں ہم نے کبھی اپنے شوہر کے خاندان میں آواز نہیں اٹھائی، ہم اپنے بزرگوں کا احترام کرتے تھے۔ الکنہ غاضبة: وأنا أطلب الاحترام أيضا. أنا لا أقبل أن أذل في بيتي. وأنا أطلب الاحترام أيضا. أنا لا أقبل أن أذل في بيتي. Daughter-in-law angrily: And I demand respect too. I won't accept to be humiliated in my own home. بہو ناراض ہو کر: میں بھی عزت چاہتی ہوں، میں اپنے ہی گھر میں ذلیل ہونا قبول نہیں کروں گی۔
الحمات وأنا لي حق الاحترام أنت ترفعين صوتك علي في بيتي وأنا لي حق الاحترام أنت ترفعين صوتك علي في بيتي. Mother-in-law, and I have the right to be respected. You raise your voice at me in my own house. اور میں کیا مجھے عزت نہیں ملنی چاہیے؟ تم مجھ پر چیخ رہی ہو میرے ہی گھر میں. الکنہ بیتک هذا بيت الزوج وأنا شريكته لسنا في مسرحية حماتي. بيتك هذا بيت الزوج وأنا شريكته لسنا في مسرحية حماتي. Daughter-in-law, your house? This is my husband's house and I am his partner. We are not in a drama. Mother-in-law, بہو آپ کا گھر؟ یہ میرے شوہر کا گھر ہے اور میں اس کی ساتھی ہوں، ہم کسی ڈرامے میں نہیں ہیں. میری ساس. الحما یجب علیکی خفض صوتکی یجب علیکی خفض صوتکی. Mother-in-law, you should lower your voice. اپنی آواز نیچی کرو. الکنہ لست ارفع صوتی ولكني ادافع عن نفسي انا من اهل البيت لست غريبة. لست ارفع صوتي ولكني ادافع عن نفسي انا من اهل البيت لست غريبة. Daughter-in-law, I'm not raising my voice, but I'm defending myself. I'm part of the family, not a stranger. میں چیخ نہیں رہی، بس اپنے دفاع میں بات کر رہی ہوں. میں گھر کی فرد ہوں، کوئی اجنبی نہیں. الزوج يدخل متوترا. ما الذي يحدث هنا؟ صوتكما يسمع في كل البناء. ما الذي يحدث هنا؟ صوتكما يسمع في كل البناء. Husband enters nervously. What's happening here? Your voices are echoing through the whole building. شوہر پریشان حالت میں داخل ہوتا ہے. یہ سب کیا ہو رہا ہے؟ تم دونوں کی آوازیں پوری عمارت میں گونج رہی ہیں. الحما تشکو. اسأل زوجتك هي لا تحترمني ولا تقدر منزلتي. اسأل زوجتك هي لا تحترمني ولا تقدر منزلتي. Ask your wife. She does not respect me or acknowledge my position. اس سے پوچھو یہ میری بات نہیں مانتی اور میری عزت نہیں کرتی. الکنہ تبکی قلیلا. کل ما اريده هو السکینہ. لست عدوتك انا من اہل البیت. كل ما اريده هو السکینہ. لست عدوتك انا من اہل البیت. All I want is peace. I'm not your enemy. I'm part of this family. بہو روتے ہوئے میں صرف سکون سے جینا چاہتی ہوں، میں آپ کی دشمن نہیں ہوں. الزوج فجوة الأجيال والضغوط الثقافية والعواطف كلها تصطدم تحت سقف واحد. فجوة الأجيال والضغوط الثقافية والعواطف كلها تصطدم تحت سقف واحد. Generational gaps, cultural expectations and emotions, they all collide under one roof. نسل کے فرق، ثقافتی توقعات اور جذبات، یہ سب ایک ہی چھت کے نیچے ٹکراتے ہیں. ولا سبیل الى الحل الا بالحوار والتفاهم. ولا سبیل الى الحل الا بالحوار والتفاهم. Dialogue and understanding are the only way forward. بات چیت اور افہام و تفہیم ہی آگے بڑھنے کا راستہ ہے. الحما والکنہ معا. نعم بالحوار والتفاهم. نعم بالحوار والتفاهم. Mother-in-law and daughter-in-law together. Yes, through dialogue and understanding. ساس اور بہو ایک ساتھ، ہاں، بات چیت اور افہام و تفہیم کے ذریعے. الزوج بعد الافطار سنذهب إلى الحديقة حسب البرنامج ونتناول الغداء هناك. بعد الافطار سنذهب إلى الحديقة حسب البرنامج ونتناول الغداء هناك. شوہر ناشتے کے بعد ہم پروگرام کے مطابق باغ کے لیے روانہ ہوں گے اور وہیں دوپہر کا کھانا کھائیں گے.